بسم الله الرحمن الرحيم. The title of this page zero it will go from XIO today. The year is 1442, then 0909. It will continue to 10 pages. So 0909 is page zero. No problem. 0909 means the month is 9, which is Ramadan, and the day is 9. Which is the date of 9 Ramadan. There is new language of numbers like the computer. When you write in the computer or in your iPhone or your mobile phone from the touch screen, from the keyboard, whatever you enter with your finger is on, which is I. You don't enter with your finger any O. This is to explain IO. IO is input, output. The same when you talk or write. Because your enter is one digit. It calls one digit, one hit. So this one hit of the keyboard button, whether in keyboard of computer or mobile phone, it is touch. So you touch that letter because the keyboard all letters. So any letter you touch, it means there is connection, input. The result will come the screen is output. So let's say that when you touch, you are touching question. Like in the table we have, what is you touch? If you go down to the table, so supposedly with two touch you ask what is. So what is one touch? One hit. Is one hit. So the computer, if you tell him what this is programming, what
is 1000. The first touch or the left side. Imagine that there is window or there is habitat of my XI5 butterfly habitat, which is I told you. The XI5 is like butterfly, like an egg in the air, came out of my book, which is the math book of numbers, the first math book in grade 4 in the elementary school. My age was 10 years. So that XI5 flew through my nose, did intrusion, like break in to my brain. Then it made habitat like network, like spider habitat. In Quran, إن أوهن البيوت لبيت العنكبوت. أوهن, it means knit, very light, in weight. But it is good for this spider to live in, to stay. So it is like the ship in the computer. It has legs touching to the motherboard, which is the habitat. So we need to learn the same what I learned since 1968 till today, till the answer to what year I die. When I lose communication and talking to my XI5 butterfly habitat. So from the table, the habitat, like home, it has two windows. Windows in the left, which is A window. Windows in the right is B window. It has 4 digits and they understand numbers. So if I shout in the left window, I say 1000, it means I'm asking what. Then I say to the right, 1. I say is. So I'm saying to the window, asking, like, what is? If I ask again, I don't have to repeat. I say, for the memory, I define 10. So I say, 1,110. It means what is memory? If I wanna ask about, no, memory is 1. It's 10, right? If I said 1,110, again, if I say 10, instead of memory, I say 1,110. Just moving my head, like in the mirror, to the left and to the right. Okay? Like, I make my sound going to the window in the left or in the window in the right. Like,
the muaddin, the person called for adhan, which is for prayer, 5 times a day. When he called for the prayer, he said, he moved his head to the left and then to the right, whatever. So if he said, هيا على الصلاة, to the left, then he said, هيا على الصلاة, to the right, whatever. So he's calling from the left and from the right, like there is two windows. So if I want to ask what is memory, I say 1001. Then I say, to the left. One thousand one is S, right? Then to the left, I say zero for memory. 1001. Again, second, I say so fast. So there's, it means one word to the left, one word to the right. One number to the left, one number to the right. 1001. The sound has stopped. If I say longer, 1000, longer time, it means to the left. Okay? If I say to the right, I say one. Then I say 1000 what? 1 quickly say what? 1001 10. It means I'm asking about memory. So if I say 1001, then fast I say 1001. Ten. It is like in the left, I'll say 1001 together, two words. So what is 10? Because I define memory is 10. No, it's zero, sorry. In the table, memory is zero. Quran is 10. So let's practice. I'm asking about what is memory. So I say 1001. It means what is? Now I will say the word after what is, I say memory. 1001 0. It means what is memory. If I say 1001 10, it means what is Quran. I hope I explain the part of the book, of the novel, of XI5 novel, and also Sitt Shamiya novel. At the time of 1968, I have every milestone in the story, 1968, then another year, until 2021. So, during the novel, the 200 pages will cover until 21. In the second edition, we can do, like every 3 months we do edition. Every year, 4 editions of 200 pages. In the month of Ramadan is the start of new
edition for next year, 2022, and maybe 0909. There will be contest every 3 months on the 200 pages, but the questions in Ramadan will finish every day. Ask about 2 questions, like today, memory and Quran. So we wanna talk, have the input, what is Quran, what is chapter 112, okay, what is chapter 113, what is chapter 114 of Quran. بالعربي, thank you. بسم الله الرحمن الرحيم. بالعربي, لتوضيح الرواية, رواية ست شامية, وهي رواية XI5 today. واستعرنا بدل الفايف او, لان الاو بالعربي 5 او الزيرو, فتصبح اكس اي او. اذن اكس اي او today أو 600 دين, يعني كأنه XIO هي 600. وفي الجدول بينا الذي أمامنا اللي هي في what is لغة البرنامج الذي يتخاطب مع فراشة XIO أو فراشة, أو نستبدلها مع 600. الرواية تقول أن هذه الفراشة اتخذت بيتا كبيت العنكبوت. ولنتصور أن البيت هو شبكة, وأن الـ XI5 هي العنكبوت, وهي فوق المخ. طبعا لدى كل إنسان, واللغة لغة التخاطب أو لغة الانبوت, لأن كل برامج الكمبيوتر هي انبوت. وكل الذاكرة هي انبوت, يعني كأنه فراشة XIO input to output. فالفراشة هي العنكبوت, والعنكبوت هو يتشبث بالبيت اللي سميناه هابيتات. هابيتات هو المسكن, مسكن العنكبوت, كما جاء في القرآن اتخذت بيت, أي العنكبوت اتخذت بيتا, وإن أوهن البيوت لبيت العنكبوت. إذن بيت العنكبوت هو يعني تسكن فيه العنكبوت من الداخل,
وتتصل خيوط العنكبوت بهذا البيت اللي هو في الكمبيوتر مدر بورد، وفي المخ هو الشبك او الشبكة مثل النتورك التي تتصل بالمذر بورد، او المذر بورد هي الشبكة، والعنكبوت هو الارجل، والضغطة اللي هي البت هي الانبوت. يعني كأنك لما تتكلم مع الفراشة والتي ذكرنا في الصفحة صفر في البداية، يعني بداية الرواية، إنها كانت موجودة في كتاب الحساب، ولأنها هي من الأرقام انتقلت ودخلت وبنت بيتها فوق المخ اللي هو الهابيتات. هذا يحصل عند كل إنسان يتخاطب مع نفسه، يعني كل إنسان هو بيكلم نفسه. كل الكلام اللي احنا بنكلم نفسنا عشان نخزن في ذاكرة الدماغ أو ذاكرة المخ، يعني كأنه المخ في موجود ذاكرة ميموري ثابتة طالما هو يعمل، مثل الآن الجوالات وبطارية السيارة والسيارة نفسها، يعني مثل السيارة فيها بطارية، فالبطارية ضرورية لكل شيء يحفظ الذاكرة. يعني الآن السيارات كلها فيها كمبيوتر وفيها مذر بورد للتواصل، الأسلاك والكهرباء، تشغيل المضخة، تشغيل مضخة البنزين، تشغيل الراديو، تشغيل كل شيء، تشغيل المتر حق الكيلومتر، تشغيل متر الحرارة، لأنه متر الحرارة بعدين يكون شغال على أساس إنه لو ارتفعت الحرارة في اتصال يوقف الماتور ولا يوقف كذا حتى لا تنحرق السيارة، يعني أشياء كثيرة. طب نتكلم على 2021، سيارة الكهرباء لما تجي أو سيارة الكهربائية هيكون حتى ما فيها اشتعال البنزين، إذا بتعتمد على البطارية. يعني السيارة اللي هي ستأتي إلى 2030 ممكن السيارات كلها تتغير. طبعا هنا نحن أنا الآن بتكلم سواء بالإنجليزي أو بالعربي لتوضيح كيف الإنسان يستطيع أن يتعامل مع الـ XIO اللي في الدماغ، والمذر بورد هو او اللوحة اللي هي حقة الكمبيوتر اللي تستقبل المدخلات، واما المخرجات يعني انت احنا من ننظر نحن بعيننا نشوف شيء وبعدين نتكلم، والله هذا خطر علي، والله هذا لازم احمي نفسي منه، والله هذا في السواقة في خطر على طول، يصير اتصال سريع، هذا الخطر كيف اتجنب وكذا، ورد سريع، فكله أرقام. تحويله إلى فهم داخل دماغنا برضو أرقام، يعني حتى يعني بمعنى أو يختصر هذا كله في كلمة لف اللي هي لايف حياة، والاو اوتبوت اوبورتونيتيز. فمثلا احنا او الافتراض انك انت سألت سؤال وات از، فنحن بنسأله عن طريق رقم، يعني
لأنه دائما بنكرر what is what is. ففي أقل من ثاني رقم افتح اضغط الخانة اللي فيها what is. قد تكون في الفص اليمين والفص الشمال، أو اعتبرناها كأنه الشبكة أو بيت العنكبوت له نافذة يمين ونافذة شمال. ففي النافذة الشمال what واليمين is. فلو قلنا الرقم 1000 ياخذ وقت أطول. لو قلنا 1 أصلا ف 1001 مثلا ثانية، تقول أنت دقيقة اللي هي 60 ثانية، ما تقول 1 2 3 4 4 أقل من دقيقة، لكن نقول 1001 1002 1003 تجد نفسك أنت إلى 60 ثانية. ف 1000 هذه للشمال، يعني انتبه في سؤال 1 إز. لو قلنا 1000 جديدة معلومة ذاكرة خفيفة. لو قلنا 1010 قرآن، يعني اللي هزنته أنا في القرآن بسألك عن القرآن، فكأنه مثلا لو بنقول 1000 وعطينا لف 20، يعني الآن بدي أسألك سؤال وتعطيني اختيارات. هو ممكن يعني الإنسان قدرته إنه يكون يعطى 5 خيارات بسرعة يختار واحد فيها. طبعا هنا يعتبر زي الخيال العلمي، لكن هي حقيقة، لأنه الاستخدام أو التخاطب أنا مع فراشة XI5 الخاصة بي، لأني أنا بتخاطب معها من 1968 عندما كنت في الصف الرابع، عندما أخذت أول كتاب عن الأرقام اللي هو الحساب. صار الإنسان يعني متعلق بالحساب البسيط اللي هو 0101 اللي هي لغة الكمبيوتر ماشين لانجوج. حتى الآن في ماشين لانجوج XML اللي هي حتى لو ما يعرف الواحد المصطلحات زي البرامج البيسك والفيجوال والأشياء دي اللي هي معقدة، ولا HTML وكذا، ف XML بسيطة يعني. يعني أنت تحدد تقول القرآن 10 لهذا 10 زي كده، لكن برضو هذا في الكمبيوتر وبيرفع يعني كل العمليات الانبوت والاوتبوت هذه لها طاقة بالملي. بس لما تكون عالية يعني الميموري بتتخاطب مع ميموري مثلا فيها 64 جيجا، في اشياء محجوز منها، هذا اللي محجوز للميموري 64 محجوزة فاضي، بس كل برنامج بيعبي منها يعني في نقص. فلما انت بسرعة الآن بالصوت وبالتاتش وبالهذا، والمعلومات بتيجي من حتى الكلاود وكذا والنت فبيسخن الكمبيوتر. فحتى الآن يعني انت طفي كل شيء وابدأ اتعامل مع الجوال وخزن كل شيء في الجوال، بعدين ارفع والنت يصير اسرع ويصير ابرد. لكن التخاطب مع لغة المخ يعني بدون الجوال، يعني كأني انا عندي كمبيوتر في الدماغ. مع السنين من 1968 الى 2021 وفي نشاط في يعني اخذ وعطاء input output، هذا يسمى يعني ترانزاكشن او زي البيع والشراء، المعلومات خذ وهات خذ وهات. فهذه العمليات تحتاج حرارة. فلو كان
عندنا كمبيوتر يمكن بحجم الغرفة، والتعاملات اللي أنا عملتها ترانزاكشن ما يكفي، لأن الميموري هي الميموري متراكمة وكذا، فالميموري اللي عندنا متراكمة ضخمة جدا، ما يكفيها كمبيوتر بحجم هذا. ليش؟ عشان التبريد والمراوح والأشياء دي. فالجوال ما في مروحة مثلا، جوالات دحين جديدة ما في مروحة، فهنا مشكلة في التبريد بدون مروحة وكذا. أما حكاية إنه الأسلاك تغيرت لفايبر أوبتيك وما أدري إيش، وهذه قضية برضه ما حلت المشكلة. يعني الذاكرة اللي في مخنا ممكن تستوعب تيرا، 100 تيرا، 1000 تيرا بايت. طيب لو الجوالات ما فيها بطارية، يعني بتاخذ البطارية ماتت، تروح الذاكرة كلها تتمسح. يعني جرب البطارية تنعدم أو تنتهي، يعني ما يقبل الشحن، فتتمسح كل شيء المعلومات. فالبطارية عندنا نحن يعني ما تروح إلا إذا مات الإنسان. فمتى الموت؟ What is السؤال اللي هو What year I die؟ الإنسان يموت ويبدأ في مرحلة الموت عندما يفقد الاتصال، لأنه الذاكرة ضخمة جدا عندما يفقد الاتصال. فلذلك الهدوء والاتصال وأخذ المواقف بهذا يطول العمر، وأخذ المواقف بحدة، يعني زي اللي يسموه الضغط الناتج عن العمل اللي هو بريكس، هذا كله بسبب انه الانسان، مش بسبب انه سخن الكمبيوتر او سخنة الاكس اي فايف. على العموم لا نطيل، وعدنا باللغة الانجليزية وباللغة العربية بمسابقة لمعرفة ذاكرة القرآن اللي ممكن انه كان يتعامل معاه من بدري، من عمره 10 سنين بالأرقام وكذا، تكون الكلمات زي ما ذكر في القرآن، لو كان البحر مداد، لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات الله. فبهذا حيكون عندنا مسابقة لثلاثة صور من القرآن لمعرفة لغة الانبوت وليست الاوتبوت، يعني كيف نحول الأسئلة what is إلى أرقام، حتى نسترجع من الذاكرة معرفتنا. يعني أنت تخيل كل رقم أنت تديه what is قرآن يديك 5 اختيارات، هتختار أنت بسرعة. الاوتبوت تديك 5 مثلا 5 أجوبة، لو كررت بعدين واتز كذا واتز كذا من 5 يديك 5، فهنا XI5. أكتفي بهذا القدر، والمسابقة كل 3 أشهر عن 3 صور، يعني كل صورة اللي هي 112 و113 و114 بالانجليزي في الكتاب هذا تسمى الصورة شابتر، شابتر 112 113 114 اللي هي قل هو الله واحد، قل اعوذ برب الناس، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس. هذه مسابقة تنشط الذاكرة وتجاوب على السؤال what year I die. هذا السؤال اللي يهم كل الناس، يعني انت لو عرفت السنة حاجة جميلة، وممكن في ذاكرتك انت معروف السنة اللي تموت فيها اللي هي مجهولة عن كل الناس.
كثير من الناس يعرفوا بالضبط انهم حيموتوا مثلا قبل يومين، قبل ثلاثة، قبل شهر، يعني هو يعرف. لكن هل حنعرف قبل 10 سنين؟ فهذا السؤال الثالث. فعندنا سؤال، 3 أسئلة: What is happiness؟ ما هي السعادة؟ What is money؟ ما هي الفلوس؟ What year I die؟ 3 أسئلة: Input، وعدد الإجابات تكون تقريبا لا يعني غير متناهية أو ضخم جدا. كل واحد عنده 5 options. فلو سألنا ما هي السعادة وجاتني 5، فحسأل عن كل واحد سؤال يجيني 5. الجواب إذا جاء برضو في كلمة جديدة أسأل عنها يجيني 5، وهكذا. وشكرا.